بھئی غزل ہے سئیں، پیار کہیں نال جتاوݨ دی ضرورت کیا ہے؟ جی۔ پیار کہیں نال جتاوݨ دی ضرورت کیا ہے؟ خوامخواہ سر کوں جھکاوݨ دی ضرورت کیا ہے؟ جو الاوݨ وی گوارا نہ کرن کہیں دے نال، ایجھیاں نال الاوݨ دی ضرورت کیا ہے؟ بہت اچھے۔ اور جتھاں انصاف دی ہووے نہ توقع یارو، خود کوں مظلوم سݙاوݨ دی ضرورت کیا ہے؟ توں جنازے تے نہ آیا، میکوں دفنا ڳئے لوگ، جانیاں ہݨ تیݙے آوݨ دی ضرورت کیا ہے؟ بہت اچھے۔ اور غیر توں خیر دی امید وسا کے دل وچ، اپݨیاں نال ونڄاوݨ دی ضرورت کیا ہے؟ کوئی قبر اپݨی اتھاں آپ بݨا نئیں سڳیا، ول اتھاں محل بݨاوݨ دی ضرورت کیا ہے؟ بہت اچھے سئیں، بہت اچھے۔ نہ او سنگ ساتھ ریہے، نہ او جوانی رہ ڳئی، یا خدا ہݨ میکوں ساوݨ دی ضرورت کیا ہے؟ بہت اچھے۔ نہ او سنگ ساتھ ریہے، نہ او جوانی رہ ڳئی، یا خدا ہݨ میکوں ساوݨ دی ضرورت کیا ہے؟ اور حال دل کوئی جے منظور نہ سݨنا چاہوے، حال دل کہیں کوں سݨاوݨ دی ضرورت کیا ہے؟ بہت اچھے۔ سلیم صاحب، ٻئی غزل ہے۔ جی۔ جفا کرݨا وی چاہوں تاں جفا وی کر نسے سنڳدے۔ واہ۔ جفا کرݨا وی چاہوں تاں جفا وی کر نسے سنڳدے۔ اساں اوں شخص دا ہرگز گلہ وی کر نسے سنڳدے۔ سچیندے ہیں محبت دی جو کیجھی انتہا ہوسی، اساں حالیں تاں ایندی ابتدا وی کر نسے سنڳدے۔ واہ۔ یقینی ڳالھ ہے ہرگز او ساݙا بݨ وی نئیں سنڳدا۔ یقینی ڳالھ ہے ہرگز او ساݙا بݨ وی نئیں سنڳدا، مگر اوکوں اساں خود توں جدا وی کر نسے سنڳدے۔ او ساݙی ذات تے لکھاں کروڑاں تہمتاں لاوے، اساں اوندی عطا دا حق ادا وی کر نسے سنڳدے۔ بہت اچھے۔ اساں مجبور ہیں، لاچار ہیں، مظلوم ہیں ایجھیں، دعائیں وچ اثر کوئی نئیں، دوا وی کر نسے سنڳدے۔ اوندی موجودگی منظور بے چینی دا باعث ہے، مگر کوئی کم اساں اوندے سوا وی کر نسے سنڳدے۔ واہ۔ جفا کرݨا وی چاہوں تاں جفا وی کر نسے سنڳدے۔ ٻئی غزل دے ݙو شعر سئیں کہ اگر خود کوں اتھاں مجنوں سݙاوݨ ٻہوں ضروری ہے۔ واہ۔ اگر خود کوں اتھاں مجنوں سݙاوݨ ٻہوں ضروری ہے، تاں پتھر جھل کنئیں وی مسکراوݨ ٻہوں ضروری ہے۔ اتھاں سڄݨاں توں وی ہشیار تھی کے رہوݨا پوندے، رقیباں توں اگر دامن بچاوݨ ٻہوں ضروری ہے۔ پتنگا موت کوں ڳل نال لاوݨ آپ آ ویسی، ایندے کیتے فقط شمع جلاوݨ ٻہوں ضروری ہے۔ اور لباں تے ہن اخیری ساہ تیݙیاں انتظاراں ہن، اوکوں آکھیں چا قاصد تیݙا آوݨ ٻہوں ضروری ہے۔ تیݙا ساوݨ دا وعدہ ہا، سلیم صاحب، جی، جی۔ تیݙا ساوݨ دا وعدہ ہا، مگر ساوݨ تاں ٻہوں دور ہے۔ ݙسا کیا تیݙے آوݨ کیتے ساوݨ ٻہوں ضروری ہے؟ بہت اچھے۔ میں اے چاہنداں جو میݙے باجھ کہیں دی دید نہ پووے، تیݙی تصویر کوں دل وچ لکاوݨ ٻہوں ضروری ہے۔ اتھاں منظور ہرگز زندگی محفوظ نئیں ہوندی، جتھاں مجبور لوکاں کوں ستاوݨ ٻہوں ضروری ہے۔ بہت اچھا۔ اگر خود کوں اتھاں مجنوں سݙاوݨ ٻہوں ضروری ہے، تاں پتھر جھل کرئیں وی مسکراوݨ ٻہوں ضروری ہے۔ بہت اچھا۔ اور سلیم صاحب، ٻئی غزل، گیت نما غزل کوں آکھسو۔ جی۔ تیݙی محبت اگر بھلاواں تاں ول توں آکھیں۔ تیݙی محبت اگر بھلاواں تاں ول توں آکھیں، جے تیں کنوں اپݨا ہتھ چھڑاواں تاں ول توں آکھیں۔ واہ۔ توں حکم ݙیسیں میں اپݨے ساہ وی مکا چھڑیساں، خدا گواہ ہے جے دیر لاواں تاں ول توں آکھیں۔ واہ۔ جے توں نہ ہوسیں تاں میݙے منہ تے وی کھل نہ ہوسی، جے باجھ تیݙے میں مسکراواں تاں ول توں آکھیں۔ واہ۔ توں جتنی توہین وی کریسیں خاموش رہساں، خاموش رہساں، اگر الاواں تاں ول توں آکھیں۔ واہ۔ توں میکوں اپݨا سمجھ کے ہک وار ڳل تاں لا چا، جے تیݙے غم اپݨے ناں نہ لاواں تاں ول توں آکھیں۔ واہ۔ اور میں ساری زندگی کریساں تیݙی غلامی ڈھولا، توں جھݨک ݙیویں برا مناواں تاں ول توں آکھیں۔ میں تیݙا منظور ہاں توں لکھ وار آزما گھن، نہ جان قربان کر ݙکھاواں تاں ول توں آکھیں۔ تیݙی محبت اگر بھلاواں تاں ول توں آکھیں۔ واہ جی واہ۔ ٻئی غزل ہے سئیں کہ غریبی حال ہن توڑے گزارے ول وی تھیون ہا۔ واہ۔ غریبی حال ہن توڑے گزارے ول وی تھیون ہا، مگر دشمن اساݙے لوک سارے ول وی تھیون ہا۔ ہمیشہ اے الم ہوندن، خوشی دے نال غم ہوندن، کݙہیں مخمور اکھیاں کوں جگارے ول وی تھیون ہا۔ رقیباں تے اساں یارو توڑے اعتبار کر گھندے، رقیباں تے اساں یارو توڑے اعتبار کر گھندے، رقیباں دے ہتھوں ساکوں خسارے ول وی تھیون ہا۔ واہ۔ توڑے جو زندگی بھر اے ہمیشہ نال رہ ویندے، جدا ہک ٻئے توں آخر یار پیارے ول وی تھیون ہا۔ رقیباں ظلم کیتے ہن، مگر اے وی حقیقت ہے، ایہے ساݙے نصیباں وچ اندھارے ول وی تھیون ہا۔ بہت اچھے۔ جے ساݙی جھوک سنڄ کر کے نہ ٹر پردیس توں ویندوں، توڑے تھیندے کݙاہیں بھل نظارے ول وی تھیون ہا۔ جݙاں وی، سلیم صاحب، جی، جی۔ توجہ چاہساں، واہ۔ جݙاں وی بے کسی دی ڳالھ بزم غیر وچ ہوندی، او ساݙا ناں وی نہ گھندے، اشارے ول وی تھیون ہا۔ بہت اچھے جی، واہ۔ مہربانی۔ جݙاں وی بے کسی دی ڳالھ بزم غیر وچ ہوندی، واہ۔ او ساݙا ناں وی نہ گھندے، اشارے ول وی تھیون ہا۔ توڑے منظور نہ چاہندوں، مگر اے وی حقیقت ہے، اساݙے پیار دے تیکوں وسارے ول وی تھیون ہا۔ بہت۔ غریبی حال ہن توڑے گزارے ول وی تھیون ہا۔ ٻئی غزل دے ݙو شعر۔ جی، جی۔ زندگی بھر دے کیتے اے ضابطہ ہووے پیا۔ جی، سئیں۔ زندگی بھر دے کیتے اے ضابطہ ہووے پیا، اوندے ساݙے درمیاں کجھ فاصلہ ہووے پیا۔ او اساݙی ذات تے الزام نت لیندا ودے، یادگیری دا چلو اے سلسلہ ہووے پیا۔ اور ساری دنیا دے اتے نظر کرم کیتی ودے، ساݙے کیتے دوستو او بے وفا ہووے پیا۔ اوندے کیتے ہن سدا لکھاں دعائیں ساݙیاں، ساݙے کیتے او توڑیں جتنا برا ہووے پیا۔ واہ۔ شعر ملاحظہ فرمائیسی کہ روز دا ملݨا اگر ممکن نہ ہووے نہ سہی، روز دا ملݨا اگر ممکن نہ ہووے نہ سہی، توڑے عرصے بعد ہووے رابطہ ہووے پیا۔ اور کول ہے یا دور ہے ساکوں سدا منظور ہے، دل دا مالک ظاہراً توڑے جدا ہووے پیا۔ واہ۔ زندگی بھر دے کیتے اے ضابطہ ہووے پیا، اوندے ساݙے درمیاں کجھ فاصلہ ہووے پیا۔ ٻئی غزل دے ݙو شعر ہن سئیں کہ سڄݨ مجبور لوکاں کوں ستاوݨ ٹھیک نہیں ہوندا۔ سڄݨ مجبور لوکاں کوں ستاوݨ ٹھیک نہیں ہوندا، وسا کے دل دے وچ کہیں کوں بھلاوݨ ٹھیک نہیں ہوندا۔ اے بہتر ہے جو کہیں دے نال اکھیاں چار نہ تھیون، ملا کے نین ول نظراں چراوݨ ٹھیک نہیں ہوندا۔ واہ۔ ضروری نہیں جو ٻئے روون، اے غم تیکوں وی مل سڳدن۔ ضروری نہیں جو ٻئے روون، اے غم تیکوں وی مل سڳدن۔ کہیں دی بے کسی تے مسکراوݨ ٹھیک نہیں ہوندا۔ اور کݙاہیں بے سہاریاں کوں، کݙاہیں غم دے ماریاں کوں، اڄڑدا ݙیکھ کے خوشیاں مناوݨ ٹھیک نہیں ہوندا۔ واہ۔ سڄݨ جتنے وی ݙکھ ݙیون، او کھل کے ساہوݨے پوندن۔ کݙاہیں سڄݨاں دے نال اوکھا الاوݨ ٹھیک نہیں ہوندا۔ اور ضروری نہیں اتھاں منظور سب ہمدرد ہوون پئے، ایویں ݙکھ درد ہر کہیں کوں سݨاوݨ ٹھیک نہیں ہوندا۔ بہت اچھا۔ سڄݨ مجبور لوکاں کوں ستاوݨ ٹھیک نہیں ہوندا، وسا کے دل دے وچ کہیں کوں بھلاوݨ ٹھیک نہیں ہوندا۔ ٻئے شعر ملاحظہ فرمائیسیں کہ جیندی خاطر میں جڳ وچ تھی ڳیاں بدنام نہیں آیا۔ جیندی خاطر میں جڳ وچ تھی ڳیاں بدنام نہیں آیا۔ جیندے نال تھی ڳئے میݙے وی چرچے عام نہیں آیا۔ خدا ڄاݨے او دل دے وچ کیڑھی ناراضگی رکھدے، جݙاں دا ٹر ڳیا ہے اوندا کوئی پیغام نہیں آیا۔ جیندے دیدار دی سک وچ میݙے اے نین سکدے ہن، جیندے دیدار دی سک وچ میݙے اے نین سکدے ہن، پلاوݨ او میکوں نظراں دا ہک وی جام نہیں آیا۔ میں کلہڑا تھی ڳیاں تاں خیر ہے آباد راہوے او، میکوں دنیا دے وچ جو کر ڳیا ہے گمنام نہیں آیا۔ اے یک طرفہ محبت دا نتیجہ پائی ٻیٹھا ہاں، اوندے دیدار توں ہردم ریہاں ناکام نہیں آیا۔ اور سچیندا رہ ڳیاں راتیں سویرے او ضرور آسی۔ سچیندا رہ ڳیاں راتیں سویرے او ضرور آسی، سویرے توں توڑے جو تھی ڳئی ہے شام نہیں آیا۔ مسلسل مرض لاحق ہے، دوا وی نال جاری ہے۔ مسلسل مرض لاحق ہے، دوا وی نال جاری ہے۔ طبیبا کیوں اڄاں تائیں میکوں آرام نہیں آیا؟ واہ۔ طبیبا کیوں اڄاں تائیں میکوں آرام نہیں آیا؟ میں اوندے ناں اتوں منظور اپݨی جند لٹا چھوڑی۔ میں اپݨی ہر خوشی کیتی ہے جیندے نام نہیں آیا۔ جیندی خاطر میں جڳ وچ تھی ڳیاں بدنام نہیں آیا۔ جیندے نال تھی ڳئے میݙے وی چرچے عام نہیں آیا۔